السلام علیکم د کلگی، خوش آمدین د یک ولاگ دیگه. یک ویدیو د تیک تاک گوش کدم، مگه مثلا اینی تر اگه ساچ نی، سر خو د پخسه اینی تر بچسپنی، بسته مثلا وزن بلی سر باید باشد دیگه. باز ازو بعد بال کنی، سر باید چسبیده باشد. باز مگه اینالی که کوشش کنی سر خو هیچ خطا بدی، پس استاد چنی، مگه نمی‌تنی. باش تو خنو می راست یا دروغ. خب، یک، دو، سه. اما خدا قسم نمیشه. ایه، چرا تو سخته؟ او خدا، بعد نظر اومدی دروغ خو، لیکن راسته، باور نمیشه، ترای کن. مثل هر روز، امروز هم دیگه از گرمی حالت بسیار خراب. اینالی همیتر حیران مندم خود چی رقم خنک کنم. از قمبر لاله پرسانی که ای چی آپشن ها میده. او قمبر لاله، د نظر تو چیز کار کنیم که کم خنک شنم؟ یک چند دنه بیر یخ. استغفرالله، قمبر لاله چیز میگی؟ نکست آپشن. خو بیر یخ هم که تو نموخوری، یک چکر د ناران کشمیر. نکست آپشن. جوس کشته، او بازی. آها، خیر کنی، خیر. اینمی کشته قد آوبازی تو بهترینه. بریم؟ تشکر. بری دیگه. اوکی دیگه گایز، قمبر لاله خوب آپشن ها داد. البته آپشن اول چه خدا بد نبود. خو انی‌ویز، برد یک جوس کشته بخوریم. درون خنک شد، بلده برون موریم خود غړوم منیم منه او یقین ثابت خنک میشیم. لیکن یک مشکل است، خدا کنه آوش صاف باشه، چرا دیروز سنده بوده. اوکی دیگه، اوش بوری دیگه، گفتش که فینگرز کراس، تو خنی که چیز کار میشه. Let's go. Cheers. والا آوشی هم پوره هم خیلی صافه دیگه. قمبر لاله دیگه، بسم الله کن دیگه. پرتاو کنی؟ نه، ما مورم بیر مخورم. مر کسته هیچ چیزا چنده نه. آها، فکرای بد کرده ہے دیگه. چند دنه بخوری؟ فکر نیه، ما رفتم. آها، او دیگه هر کس دل شده دیگه. هر کس را که هر چیز ټنډه منه، اونمو کار کنه. از مو خو می واسه دیگه. برد که بره دیگه، خود خود پرتاو کنی. اوکی دیگه، سکند راوند. قمبر لاله هم دست تاوا کرد. اینجا خنک می‌کرد اگه بشیشت. والا کم خنک کرد، اما ای خنکی فیکس بلده 10 دقیقه. از این تا حال د خانه می‌رسم، پس اونمو جندم شروع میشه. بری اوکی دیگه، زیاد نمیشه. خب بار تا که قمبر لاله کجا شد. رسیدم خانه. ای. او قبر تور چیز کده؟ ما که خود خو زود زود ټنډک دم، زه خاطر اینتر شدم. لالیم کس خود خو زود زود ټنډک ده. خو دیگه، نوش جان تو دیگه. Good night, see you in the morning. والا ما یک دنه آب ایشته دوم که یخ شنه که از سر بایم بخورم. خیلی تاریک بود. خدا نه یخ شده شه. حتما یخ شده خضر. برد مور گرفته و بخوری. اوه هو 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 هو. یخ شده، خوب صحیح یخ شده. باز آمر کس دیگه امزو باشه میره آبکش کنم. امزو وطنی استایل باید بخوری. وطنی استایل ازی چی رقمه؟ یعنی میتر کس شیپقک دو ازینجی چوش کنی. درست یک کمک ټټلی دره، لیکن مزیش کس دمو ټټلی شه. اره، راست گفتی. مثل که خیلی کارا مزیش ده ټټلی شه. آها، او لاله تبال زنده ای؟ لاله تبال زنده ای، مقصد ایلگویی نه که باید زیر ماین نکن، فهمیدید؟ اوکی دیگه، باید که نوش جان کنیم. ایر کس اول خوبه به میتر گفتهش پچیخ کن، بسته جایش را که منی خوب آو شنه. اوکی، ده پچیخ نی انتر آب بر میشه. بسم الله. دور جانم به قدر گو چیز دیگه خوردم، برم از روی خو باش. Good afternoon, ladies and gentlemen. اور خوب شده. I think 1 ساعت، 1.5 ساعت، 2 ساعت بیخی یک پاور نپ شد، مزه کد. این حالا دیگه ده خیال 5 بجه، 5:30 بجه پیشیه. من برم ببری و یک واک برم، خود من یکم فرش نم، واک ببایم فرش نه. قادر لالیم خیال خواب دیگه، صبح بیل از خواب بالم شه. باز دیگه امیدم که از ولاگ امروز هم لذت برده شین دیگه. See you guys tomorrow قد یک ولاگ دیگه بخیر بر فعلا دیگه. خداوند با دیار نگهداری بستیم. تاتا.